السلام عليڪم گائس، مان توهان جو پنهنجو نعمان جمالي. اڄ وري به ولاگ شروع ٿا ڪيون. تقريبن 2 هفتا کان مٿي ٽيم ٿي ويو مان ويڊيو ڪون ڀريو هوم. اڄ انشاء الله وري وائي ۾ موجود آهي. وري به انشاء الله وائي ۾ آيو، عيد لاء ڇيلو وٺڻو هو پهريون ۽ انشاء الله ڇيلا ڪجهه وٺنداسين، پر مان چوان ٿورو توهان ڀائرن کي ويڊيو به ڏيکارجي. وائي ۾ موجود آهي هينئر ويڊيو پوري تي. في الحال ٿورو هوٽل تي ٿورو چانهه پيون، ڪجهه چانور وانور کائي وٺون، پيٽ کي کڻ ٿو ڪيون. ڏسو ٿا وگاڙ کائي ٿو پوري تي. ها، هي ڏسو ته ادي يارا پوري تي مال کائي ٿا وڃن. شروعات پوري شروع هاڻي ٿي آ. اڳتي هلون ته توهان کي ويڊيو پورو ڏيکاريندس. دوستو مان وائي پانٽي شهر پهچي چڪو آهيان ۽ ڏسو ته وائي جو شهر آهي زبردست. اڳتي هلان پيو ٿو ۽ جمعي جو پوري آهي ۽ پاسي ۾ جيڪو ڪاٺين وارو دڪان به آهي، ڪاٺيون ماڻهو معنيٰ جمعي جمعي کپائين ٿا. هاڻي وائي جي مين شهر تي اسٽاپ تي آهي، معنيٰ وچ تي چونڪ تي وائي واري تي هلان ٿو. سامهون سٺي جيڪو آهي چانور واري وٽ ۽ نادر وٽ ڏسو ته ٿورو هوٽل روڊ آهي ماشاء الله وي آء پي. هي آهي چانور جي برياني، سپر برياني نادر جي وائي ۾ مشهور برياني. هي برياني ايندي آهي صبح جو آهي ۽ شام جو برياني ناهي ايندي، برياني صبح جو ايندي. زبردست برياني آهي ۽ اسان به ان برياني جو آرڊر ڏنو 30 جي پليٽ لاء ۽ زبردست آهي. توهان کي وٺڻو آهي کايو وٺو، معنيٰ جيڪو پنهنجي پئسن جي صلاح ڪانهي اها. ۽ هاڻي مان به آرڊر ڏنو آهي هڪ وي آء پي برياني. هي مان جيڪو برياني منهنجي هٿ ۾ آهي پليٽ، وي آء پي برياني آهي ۽ برياني جو مزو پنهنجو آهي. V I P biryani, V I P زبردست. هي آهي برف ۽ جيڪو آهي وائي ۾ برف جو ڪارخانو به آهي تمام گهڻو آهي. ڪمد جو جوس ۽ ڪمد جي مشن آهي ۽ اڃا ته گراهڪي ڪونه آيا آهن، پر هينئر مان ڀري ڇڏيو ٿو ۽ هاڻي جيڪو آهي نئون ڪمد وجهندو ۽ ڏسو ته پاسي ۾ جيڪو آهي برف پيو اٿس ۽ مشن آهستي آهستي جوس ڪڍي پئي ٿي ۽ ايڏو وي آء پي ڪمند آ گهاٽو زبردست. هاڻي ڪمند آهستي آهستي نڪرندو ويو ته ڪمند جو رس هاڻي آهستي آهستي نڪري پئي ٿو. وي آء پي ڇا چئي يار، من چوري ۾ ڇا وي آء پي ڪمند. هي آهي بلال جمالي جو گيس، هن جي دڪان مشهور آهي وائي ۾. وائي ۾ گيس جو دڪان به آهي، اچو توهان کي گيس هر شي سهولت ملي ويندي. ۽ وائي پانڌي جو شهر آهي. هاڻي شهر ۾ مان وڃان ٿو ۽ ٿورو مان توهان کي ويڊيو به ڏيکاريو آهيان وائي پانڌي شهر جو. هي آهي پڪوڙن جو دڪان، مان آرڊر به ڏنو آهي پڪوڙن جي لاء 50 يا 100 جا. هاڻي ڏسو مٺائي به آهي ۽ مان وٺان پڪوڙا. مهرباني بابا مهرباني. زبردست پڪوڙا آهن وائي جا، مشهور پڪوڙا آهن زبردست. ۽ وائي ۾ جيڪو ميسو مشهور آهي. جمعي جي ڏينهن مڇي گهڻي هوندي آهي وائي ۾ مڇي سپر مڇي وي آء پي تمام مڇي. رانديڪا به آهن ۽ جيڪو آهي انب به آهن سٺا سپر انب. هتي ٻايون بڪل الائي ڇا ڇا هر شيء آهي ۽ هتي جيڪو شربت به آهي، ڳاڙهو شربت، روح افزا شربت، وي آء پي شربت. استاد گهمائي پيو اٿس ڀڄائي اٿس. هتي معنيٰ ڪڪڙن جي پڙي به آهي، سنڌي ڪڪڙون به آهن زبردست، ڪو کپائيندا به آهن ڪڪڙون. هتي ڏسو آهي ڪبوتر آهي، ڪبوتر جي جوڙي جوڙي وٺندا آهن، ڪبوتر کپائيندا آهن ڏيندا آهن. هتي ڏسو آهي معنيٰ جيڪو معنيٰ پڃري ۾ جو ڪبوتر ٻڌل به آهن. گهڻي آهي معنيٰ هڪڙو ڪبوتر؟ 400 روپيا جوڙي تي بابا. هيڏي ڏسو هيڏي ڏسو. ماشاءالله ان جا ٿورو پر وڏا رنگيلو ڏيکار. ماشاءالله يار وي آء پي خوبصورت آ. ۽ وائي ۾ رڍن جي پڙي به آهي ماشاءالله زبردست رڍ آ ۽ جيڪو آهي پڙي تان ڏسو ٿا مان ويڊيو توهان کي ڏيکاريان پيو ٿو ۽ هينئر اڃا صبح جو ٽيم آ ۽ ٿوري پڙي آ اڃا ٿورو ڪلاڪ ڏيڍ سفر ڪيو پوء ڏاڍي سٺي وڏي رکي اٿئي مان ويڊيو ۾ ڀري ڇڏيو گرمي ڏاڍي آهي ان جي ڪري يار مان مجبوري ويڊيو ڀري ڇڏيو. پڙي ۾ ڇيلا رڍ اٺ سائين کي چوان هر شي آهي، رڍ گهڻا آهن، رڍ ۽ ٻڪريون چيلا يا ٿورا ويڊيو مقبل معني جيڪو ڏسي چڪا هو ۽ پڙي وارو ويڊيو زبردست ويڊيو آ ۽ تقريبن مان 3 هفتن کان مون ويڊيو ڪون ڀريو يار، بس ڏينهن گهر ۾ نه ڇا ڪيون مجبوري آ، ڪاڏي نڪرندڙ ئي ناهيون، بس ڇولا آهن. ۽ ويڊيو توهان کي انشاء الله جيڪو سٺو ۽ پسند توهان کي ضرور ايندو. منهنجي چينل کي لائڪ ۽ سبسڪرائب ضرور ڪجو ۽ دوستن ۾ شيئر ڪجو ۽ سنڌي به مان يار ولاگ ٺاهيندو توهان سنڌي ڀائرن کي منهنجي گذارش به يار ساٿ ڏيو اسان جو، اسان سٺا سٺا ويڊيو به ٺاهيون ٿا توهان ڀائرن لاء. اسان انشاء الله هاڻي سٺا سٺا ويڊيو ٺاهينداسين ۽ معنيٰ جيڪو ريگولر ٿي ڪم ڪنداسين. هر وڊيو توهان کي انشاء الله فيسبوڪ تي يار پيج ٺاهڻو آهي نه پيج مان ڪونه ٺاتو ۽ انشاء الله ٺاهڻو به آهي. وڌيڪ ٽائيم مان نه وٺندس. منهنجو يوٽيوب چينل کي لائڪ ۽ سبسڪرائب ضرور ڪجو انشاء الله. ۽ نيڪسٽ وڊيو توهان ڀائرن سان گڏ ڏيندو. اوڪي الله حافظ.